Assalamu alaikum, bonjour mes chers abonnés, comment allez-vous? Une autre fois avec vous pour une nouvelle vidéo. Mais avant de commencer ma vidéo, je tiens à remercier toutes les personnes qui m'encouragent, en commençant par ma petite famille, mes sœurs, ma nièce, cousins et cousines, mes amis, Youvni, Annick, Fikria, Latifa, Karima, et la liste est longue. Donc la vidéo d'aujourd'hui, ça va être sur la série Sais-tu que, et ça va être sur le diabète. Si on définit le diabète dans quelques mots, c'est une maladie chronique qui ne guérit pas, mais qui se contrôle. Tout dépend du type de diabète par l'activité physique, le régime diabétique, les médicaments et la perte du poids. Il est caractérisé par un taux élevé de sucre dans le sang, qu'on appelle hyperglycémie, dû à un défaut de sécrétion et ou d'action de l'insuline. Qu'est-ce que l'insuline? C'est une hormone sécrétée par le pancréas qui se trouve sous l'estomac et le foie, comme vous voyez dans le schéma suivant. Quels sont les types de diabète? Il y en a 4, diabète type 1, type 2, diabète de grossesse et diabète insipide. Et je vais essayer de donner une explication brève de chacun. Le premier type, qu'on peut appeler aussi diabète juvénile, parce qu'elle touche les enfants et les jeunes de moins de 30 ans, elle est due à la non-production de l'insuline par le pancréas, et donc ces diabétiques dépendent complètement des injections d'insuline, malheureusement. Et pour le deuxième type, elle est due à ce que le pancréas ne sécrète pas assez d'insuline pour dégrader le sucre dans le sang, ou bien le corps il est résistant à l'action de l'insuline et il touche les adultes âgés de 40 ans et plus. Et si ces personnes suivent une bonne diète, une bonne activité physique, ils peuvent se dépasser de la médication, surtout aussi s'ils perdent du poids. Et pour les facteurs de risque de diabète type 2, il y a le surplus de poids, la sédentarité ou le manque d'activité physique, l'hérédité, l'origine ethnique, les mauvaises habitudes alimentaires, le sexe, sachant que les hommes sont vulnérables que les femmes, l'âge, de plus en plus qu'on vieillit, de plus en plus qu'on peut avoir ce type-là. Troisième type de diabète, diabète de grossesse ou gestationnel qui touche les femmes enceintes, puis vers leur 5e ou 6e mois, leur taux de sucre est élevé et c'est dû à ce que les hormones du placenta qui couvrent le fœtus perturbent l'action de l'insuline. Et ces femmes-là sont à risque de développer diabète type 2 après l'accouchement. Et le dernier type de diabète appelé insipide qui n'a aucun rapport avec la production d'insuline par le pancréas, mais il a les mêmes signes que le diabète, c'est que la personne urine beaucoup, jusqu'à 15 litres par jour, il a une soif très très excessive et il est causé par la production insuffisante d'une hormone ADH sécrétée par l'hypophyse. Parlons maintenant des signes et symptômes du diabète. En cas d'hypoglycémie, baisse du taux de sucre, la personne peut avoir les signes et symptômes suivants: maux de tête, sensation de vertige, somnolence, confusion, frisson, transpiration, faim et nausées, faiblesse et fatigue. Et en cas d'hyperglycémie, hausse du taux de sucre, la personne peut avoir une extrême soif, une extrême fatigue, la bouche sèche, le besoin fréquent d'uriner et somnolence. Et comme complication liée au diabète, si la personne ne respecte pas sa médication, sa diète diabétique,
si elle fait pas de l'activité physique puis elle perd pas du poids, elle peut avoir comme complication pression artérielle élevée, AVC, atteinte des membres inférieurs, rétinopathie, ça veut dire les yeux touchés, néphropathie, les reins touchés, etc. Quelles sont les composantes du diabète? Il y en a 5 et la personne diabétique doit très bien les maîtriser. Elle doit être enseignée par son infirmière de suivi ou par son médecin sur c'est quoi sa maladie, c'est quoi le régime diabétique, c'est quoi la prise de la glycémie, c'est quoi les signes et symptômes d'une baisse ou hausse de glycémie. Il doit être enseigné sur l'activité physique, sur la médication qu'il prend, que ce soit pilule ou insuline. السلام عليكم المشتركين ديالي والمشتركات، اش اخباركم؟ لاباس عليكم؟ كي درتو مع هاد الجائحه ديال كورونا؟ كما كنقول دائما الله يهز علينا هاد الوباء، الله يهز علينا هاد الوباء. غير الواحد خصو يدوبل الوقايه. ابتلاء من عند سيدي ربي، هذا ما يقول الواحد. كما وعدتكم قلت بان غادي ندير لكم واحد لا سيري اللي كتهضر على الصحه والذات ديالنا. هضرت في الموضوع الاولاني على لا في سي، دابا الموضوع الثاني ان شاء الله اللي هو ديال اليوم غادي نهضر على داء السكري، وغادي نتطرق ل4 ديال النقط. النقطه الاولى اشنو هو داء السكري، النقطه الثانيه اشنو هما الانواع ديال هذا المرض، النقطه الثالثه اشنو هما الاعراض ديال هذا المرض، والنقطه الرابعه شنو هما العواقب اللي يقدر يؤدي ليها هذا المرض هذا. إذن إلا بغيت نعطي بعجاله شنو هو داء السكري، هذا واحد المرض مزمن اللي الواحد ما كيبراش منه، ولكن يقدر يتحكم فيه على حسب النوع ديال المرض، لانه هما كاينين 4. كيفاش غادي يتحكم فيه؟ يتحكم فيه عن طريق الادويه اللي غادي ياخذ، عن طريق الرياضه، عن طريق الحميه ديال الناس اللي مرضين بداء السكري، وعن طريق النقص في الوزن. اشنو هو السبب ديال داء السكري؟ وهو ارتفاع في الكميه ديال السكر في الدم. منايش كيجي هذا الارتفاع؟ تيجي من يا اما الكميه ديال الانسولين كتكون قليله، ولا العمل ديال الانسولين ما كيكونش هو هذاك. الا بغينا دابا نعرفوا اشنو هي هذا الانسولين. الانسولين هذا واحد الهرمون كتفرزوا لنا واحد الغده اللي سميتها البنكرياس، والبنكرياس كيتوجد تحت المعده وقريب من الكبده. إذن إلا بغيت نهضر لكم على 4 ديال الانواع ديال داء السكري، كاين داء السكري 1 وكاين 2 وكاين داء السكري ديال الحمل وكاين داء السكري انسيبيد. هاد الكلمه هذه قلبت عليها باش نترجمها بالعربيه ما لقيتهاش، مي غادي نفسر لكم اشنو هو. إذن داء السكري 1 هذا تيجي للاطفال والشباب اللي قل من 30 عام. هذا فريمون البنكرياس ما كيفرش الانسولين. اذن هذاك الشاب ولا ديك الشابه ولا داك الطفل ولا الطفله كيعيش حياته كامله بليزانجيكسيون ديال الانسولين. داء السكري 2 هذا كيجي للناس 40 عام الفوق، ويقدر الى غير كان عنده واحد النظام متبعو كوم الفو، وهو الرياضه، الحميه، نقص في الوزن، يقدر ما ياخدش الدواء. مي الا كان يعني ما متبعش النظام كوم الفو، يعني غادي خاصو ياخد يا اما الكينات اي لي زانجيكسيون ديال الانسولين. بالنسبه للنوع الثالث ديال داء السكري اللي هو كيجي للعيالات الحاملات، بالاخص في شهر 5 وشهر 6 كيكون الكميه ديال السكر في الدم كتكون طالعه، نتيجه على ان الهرمونات ديال البلاسونتا، هذاك الجيب اللي كيكون مغشي الجنين، هذوك الهرمونات هما اللي كيعرقلوا العمل ديال الانسولين. ولكن من مورا الولاده المراه ما كيبقاش فيها داء السكري، نسبه قليله اللي يقدر يبقى فيها الا هي ما تبعتش واحد الحميه وما تبعتش النصائح ديال الطبيب ديالها.
بالنسبه للنوع الرابع اللي هو قلت لكم ديابيت انسيبيد، هذاك عنده الاعراض ديال داء السكري الاخر، وهو الواحد حاشاكم تيتبول واحد الكميه تقريبا شي 4 لتر 5 لتر، تيشرب واحد الكميه هائله ديال الماء. وهذا الشيء ناتج على واحد النقص في واحد الهرمونه كنسميوها ADH، اللي الغده النخاميه اللي عندنا في الدماغ ما تتفرزها الناش مالوغوزمون هذيك الهرمونه. دونك هذا هو النوع الرابع. الا بغينا نهضروا على الاعراض ديال داء السكري، اذا غادي نهضروا في الحاله ديال السكر طالع. شنو هما الاعراض؟ وهو الواحد حاشاكم تيتبول بواحد الكميه، كيتبول واحد الكميه كبيره ديال البول، تيشرب كميه كبيره ديال الماء، فمو تيكون ناشف، كيكون واحد العيا واحد التعب ما يمكنش الواحد كاع يتصوروا، وتيخصو غير ينعس. اذا هادو هما الاعراض زعما اللي باينين بالنسبه لارتفاع السكر في الدم. وبالنسبه للاعراض ديال السكر هابط، وهما تقريبا بحال الاعراض ديال فاش كنكونوا صايمين. يعني شنو يعني؟ كيكون الواحد منيرفي بزاف، كيكون دغيا كيتقلق، كيكون كيترعد، كيكون العيا، تيكون خاصو غير ينعس، كيكون يقدر كاع يجيوه ارتعاش في الذات، كيكون تيعرق، يعني كيترونسبيري بزاف. اذن هادو كلهم اعراض اللي كيبينوا لنا بان السكر راه نازل في الدم. النقطه التاليه اللي غادي نهضر عليها باش نختم هذا الموضوع الداء السكري، لان الا جينا نهضروا على داء السكري كثير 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 ما يتقال. العواقب الله يحفظ اللي تقدر ينتج عليها المشكل ديال داء السكري، وهو ارتفاع في الضغط الدموي، جلطه دماغيه، العين الله يحفظ يتقاسوا الكلاوي، مشكل في الدوره الدمويه ديال الاعضاء التحتانيه، يعني بغيت نقول لي مومبر انفيريور، الرجلين. دونك اللي مهم وهو الانسان اللي مريض بهذا الداء السكري خاصو ياخذ المعلومات الكافيه من عند الطبيب ديالو الاختصاصي بما يخص الدواء ديالو، بما يخص الحميه، بما يخص النشاط البدني، النقص في الوزن. هادشي كله خاصو يتبعو يعني على احسن ما يرام باش ما يوصلش لهذوك العواقب اللي قلت لكم عليها. واحد النقطه مهمه اللي ما هضرتش عليها، وهو الواحد خاصو يرد البال باش ما يتجرحش، لان عند اللي مريض بداء السكري الجرح صعيب انه يبرى، وبالاخص الرجلين. دونك خاصو دائما رجليه يكونوا مثلا في الوضوء خاصو ينشفهم مزيان، ما يبقاوش اوميد، ما يبقاوش رطبين، لان حتى ديك الرطوبه يقدر اللحم تيتمزق وتيعطي واحد شي جريحات، ولا يقدر ما ينشفش. الوغ خصو ينشف كوم يلفو، ويحاول يرد البال باش ما يتجرحوش. الصباط يكون شويه واسع، الا جي قطع ضفارو خصو يقطعهم بواحد الحذر، لان ما خصش يوصل اللحم باش ما يسيلش الدم وتكون ديك الجرح. هادو شي بعض المعلومات اللي خاص الواحد كما قلت لكم يستفسر عليهم من خلال الزياره ديال الطبيب، يكون منتظم كذلك، مره يدير التحاليل الى اخره. وان شاء الله نكون فتكم بهذه المعلومات القليله على داء السكري. وكما قلت لكم اللائحه طويله، يعني ما نسالوش من شحال من حاجه اللي بغينا نهضروا على هذا المرض هذا. ان شاء الله الله يوفقنا اننا نقولوا واخا غير القليل على هذا المرض هذا. والسلام عليكم، وان شاء الله الفيديو المقبل ان شاء الله.